اللہ سئیں فرمائے، عزرائیل ونڄ، میرے خلیل کوں پیغام ݙے۔ أرأيت خليلا يكره لقاء خليله؟ ابراہیم، میرا خلیل، توں میرا دوست ہیں، میرا پیارا ہیں، میرا خلیل ہیں، لیکن کیا کوئی ایہو جیہا دوست وی ݙٹھے وے جیڑھا اپݨے دوست دی ملاقات کوں ناپسند کرے؟ حضرت ابراہیم اے سݨ تے فرمایا، اچھا، اپݨی موت نال رب دا دیدار تھیندے، دوست دی ملاقات تھیندی ہے، ول عجل، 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 جلدی کر، میری روح قبض کر، تاکہ میں ونڄ تے اپݨے رب تے اپݨے خلیل دا دیدار کراں۔ اساں وچوں کتنا بندے تیار ہن اپݨے رب دی ملاقات واسطے، پیارے محبوب دی ملاقات واسطے؟ نبی فرمایا، الصلاة قرة عینی، میرے اکھیں دی ٹھنڈک نماز۔ اساں کہ اساں ٹھنڈک تاں بجھاوݨی نہیں، اساں تاں مال کٹھا کرݨے، دکان کوں کیویں بند کر تے نماز؟ تݙے تے ٻہہ تے، موت دے تݙے تے ٻہہ تے مؤذن اعلان کریندے، اللہ اکبر، اللہ اکبر۔ لوگو، تساں وݙے نہیں، تہاݙا ابا وݙا نہیں، تہاݙا سردار وݙا نہیں، تہاݙا مہمان وݙا نہیں، تہاݙا چودھری تے ملک وݙا نہیں، سب توں وݙی ذات اللہ دی ہے۔ أشهد أن لا إله إلا الله، عبادت ہوں رب دی ہے۔ أشهد أن محمدا رسول الله، طریقہ محمد رسول اللہ دا ہے۔ حي على الصلاة، مہمان نال ٻیٹھی چھوڑ ݙے، کہیں دفتر اچ ٻیٹھی چھوڑ ݙے، دکان اچ ٻیٹھی چھوڑ ݙے، محفل اچ ٻیٹھی چھوڑ ݙے۔ حي على الصلاة، رب دا حکم ہے، آ نماز پڑھ۔ حي على الفلاح، متاں سوچیں میں تاں پاݨی لاتی وداں، پاݨی کوں چھوڑ تے نماز والے پاسے ونڄاں، متاں نقصان تھی ونڄے۔ خان تے سردار کوں چھوڑ تے ونڄاں، متاں کل کوں ٻکری ٻدھوا گھنے، متاں زمین تے قبضہ تے نقصان کروا گھنے۔ نہ، نہ، تیݙا اتھاں نقصان ہے۔ حي على الفلاح، اگر توں کامیابی چاہندیں دنیا تے آخرت دی، ول حي على الصلاة، آ نماز پڑھ، اللہ دے اڳوں سربسجود تھی، تیݙی دنیا دی کامیابی وی ہیندے وچ ہے، آخرت دی کامیابی وی ہیندے وچ ہے۔ اساں اللہ دا آکھیا من تے اپݨی کتنا کامیابی دا سوچیا۔ موت کوں اساں بھلا ݙتے سے، ساکوں موت نہیں بھلیندی، موت ساکوں روزانہ یاد کر تے آہدی ہے، أنا الموت الذي أفرق بين الأب والابن۔ او میکوں بھلاوݨ والا، میکوں نہ بھلا، میں او موت ہاں جیڑھی پیو کوں پتر کنوں جدا کر ݙیندی ہاں۔ أنا الموت الذي أفرق بين البنات والأمهات، میں او موت ہاں جیڑھی ماں تے دھی کوں جدا کر ݙیندی ہاں۔ أنا الموت الذي أفرق بين الزوج والزوجة، میں او موت ہاں جیڑھی خاوند تے بیوی کوں جدا کر ݙیندی ہاں۔ أنا الموت الذي أفرق بين الأخ والأخوات، میں او موت ہاں جیڑھی بھراویں تے بھیݨیں کوں جدا کر ݙیندی ہاں۔ أنا الموت الذي أفرق بين كل حبيب، میں او موت ہاں جیڑھی دوست کوں دوست کنوں جدا کر ݙیندی ہاں۔ أنا الموت الذي أخرب الديار والقصور، میں او موت ہاں جیڑھی گھریں تے محلیں کوں ویران کر چھوڑیندی ہاں۔ أنا الموت الذي أعمر القبور، میں او موت ہاں جیڑھی قبرستانیں کوں آباد کر چھوڑیندی ہاں۔ أنا الموت الذي أطلبكم في بروج مشيدة، توں وݙے بلڈنگ وچ لک کیوں نہ ونڄیں، میں تہاکوں تلاش کر تے چھوڑیساں۔ ولا يبقى مخلوق إلا يذوقني، دنیا دی کوئی مخلوق باقی نہ بچسی جیکوں میں اپݨا مزہ تے ذائقہ نہ چکھاں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کنوں کہیں سوال کیتا، پچھا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سب توں وݙا سیاݨا کون ہے؟ من أكيس الناس، من أحذب الناس؟ سئیں، سب توں وݙا سمجھدار شخص کون ہے؟ اساں کہیں کوں سمجھدوں سمجھدار؟ جیڑھا پیسے، مال و دولت زیادہ بݨا ڳئے، جیندی خان سردار تک ڈائریکٹ پہنچ ہو۔